أزول ذا حميان أزولك في الأول نمكتسيليم شحال يا نغابة داين سمحت كان ندي خدامان مي كومام كا طون طون نتسوغال شحال يلها الشرف زياد حقار به أصدق يفتح الزاليث يفتح حسارت يف محمد يفتح عرفت يف لي زالجيريا الشرف باه يف كلش ما يفي قبيليا الشرع والله علاني قبيلي يف والله ولا جو بريفير القيمة قراءة نشرب ولا القيمة تمطوط تا قبيليت تا حرمت إليس الحرام ولا القيمة قراءة نشرب ولا القيمة ذو قبيلي حرايمية الألجيرية مثل الحرام ينسلم فواحد جو بريفير القيمة قراءة نشرب شحال القيمة ذو سنة ثلاثة سوايع تفاكا ولا القيمة ذو قبيلي ينسلم فوحان طحن ناس قبيليت تطحن تفوحنت إن دمير السكرة ما قيم غيز تقرأ تنشرب 4 سوايع السكرة معليش أكيد أنا كانيني الجود تسلي معك خير بلاش هنا داكي دي مونطارجي عندك أزرع الجاي مونطارجي خدم لا فيبرا الطريق إلى كليك ينس يمدوك ينسى كل هاد السليمة في الأول حد عنو في الأول أذنوثني يقدشنا كويلاري 45 كيا أين يعني أنا كل فيبر فريمون فغا ما إلا ويس أنا بروبليم لا فيبر أو نتفكا نيميرو تليفون نسن أس نسيولم ويعني القبيلة كوا دي قبيلين حرين حملات نطاس وقيل سكرا وقيل ما صفا أولي تتكال سكرانا مازال دونك هاد السليمة الهرس جديد قال الدا حمد خماج طوح عندي ديكاس بوري قبيلينا كيخدم لا فيبر ثربات طريق يا رزقتك الدنيا أطلم ثافث الدوري يا رزقتك الدنيا أطلم ثافث الدوري يا وشول الضرايو هذا الخيقيت يغلين فليل يا وشول الضرايو هذا الخيقيت يغلين فليل من وغيب بض الفرحي هذا المحن يجي السنغوري عمل وغيب بض الفرحي هذا المحن يجي السنغوري زين يقول الصاري الصحاب
غنبلا فيدي ذين يقور الزهري الصحراء نبلا فيدي هاكي الضرو ذي المثلي هاكي الضرو ذي المثلي هاكا كيك بغا ربي نوال المسيد سمثني هاكا كيك بغا ربي يا دينا ربي كيف بغا نو حاجة المعاني وقال غطاق أني ذاكي نيت تسوالي وقال غطاق أني ذاكي نيت تطلين يمثل يغلق فلاسا غبار يولين يمثل يغلق فلاسا غبار يولين يولي شقاق يقبلان السينيين يعرى الفراق سينا عزيزنا في الليل لكابلين يعرى الفراق سينا عزيزنا في الليل أمشرت ضرويتي ولي وضاق أمشرت ضرويتي شري السلحماق شكرا بوتي بني يغلي شكري السلحماق شكرا بوتي بني يغلي ضروري لاق سلاما تخدع ضيم أمرار ينداق ذراري ديسين في الليل أمرار ينداق ذراري دي غالين في الليل الحالي ضاق صرم ثافث التورين الحالي ضاق صرم ثافث التورين ولي وخاق أهضرني ياكم الدن في الليل ولي وخاق أهضرني ياكم الدن في الليل الزوس يعرق تفسو تفرح تجايين يبدأ الفراق زرد شو تيتساوي يبدأ الفراق عيبدأ الفراق زرد شو تيتساوي خليني قوقوة لها شغلاكي أجمعتي وروجستريت غنيتت أفكي غاوت والحوايج لا لي الدروة دوطير لا لي الدروة ندينا ربي خليني قوقوة غنيت أنا قبايل الزول في الأول الزول دا حماية أدنكم أصيصيو في الحاجة كان سلسة سيدي يعني. Nous connaissons tous ce mot du général de Gaulle. On n'embastille pas Voltaire. À Alger, un régime cupide et brutal vient pourtant d'arrêter Boualem Sansal. Un Voltaire arabe, un Voltaire algérien et un Voltaire français. Alors pourquoi ce silence oppressant de votre gouvernement ? On nous explique que la diplomatie, pour être efficace, doit œuvrer discrètement. Mais l'arrestation, sans doute les mauvais traitements et la probable condamnation d'un homme de 75 ans qui est l'un des meilleurs esprits de langue arabe et de langue française n'a pas été discrète et n'est pas le fait d'un groupe terroriste. Elle est au contraire pour un régime le moyen spectaculaire de faire taire l'esprit critique, d'intimider des Algériens amoureux de la liberté, les Kabyles que Boualem Sansal a défendus, et aussi d'intimider les millions de Franco-Algériens qui doivent aussi apprendre à se taire. Cette arrestation. C'est bon. Nous connaissons tous ce mot du général. معليش ايوا يولاقي هو نزرنق وبارابلوي أتعزله سخنت ذي الدخان لكبدي
c'est une région d'Algérie que nous soutenons, nous y sommes, et moi je ne partage pas l'idée de... d'abord c'est faux. انسى les frontières, ça n'existe pas. Impossible, idée impossible. إيوا كنا تفرقت تمور في الجزائر تمور لنا أي رشنا الجزائر تمور لنا يحارق دينا ربي مولانيك، يحارق دينا ربي تفاميلتيك، يحارق دينا ربي تفاميلتيك نبوغز كي غير مهني دو ا زد يا غيول يا طحان يا بطل في واحد ديجا اسمي ثورونجستر ذاك لا بروميير فوا ذي كاع الزوين المصطفى الحسن سوقي طاري وين كي ثورونجستريض سعاد لا يروي تاي ونطحن كل فيراج تقيمون بان إذن كيف كان كيطار سواش ثورونجستر دينا دينا ربي نشايا طحن بواحد أقدر نوع يوث الحاجة نيض اسمي لي غدي لاكاديمي تيزي وزو ثامطوتيك تخدم عندك نغاني معتوب كون وزرا ماندا تروح الدار غوري ايونو باطاره فوحان ايونو طحان واحد الدار غوري ذا حللات تحليله باش اقدر ثامطوتيك النوفيل فيل عندك نيس كان اخر عندك نيس سعاد اخر هنا دينا ربيني اثن لي تيموان لان الى رزاق صالحين يا زوغل إلا فتح لاشمط إلا ناكل لي تيموان أيونو فوحان أيونو طحان ورتسحيض ورتسنحشم. قبلك وزمير ضرع أتعزلو فخمت ذي بخام. La Kabylie, c'est une région d'Algérie que nous soutenons, nous y sommes, avec Sidenker, avec Sinforda. Moi, je ne partage pas l'idée. أبا طرف واحد هاد نوغالا ريو النظام هطحانا كذا أنت كيف أبا طرف pour les Français l'allemand et l'algérien est arabe. Cela me dérange. Je ne veux pas et je ne peux pas accepter que l'arabité me soit imposée, ni comme nationalité, ni comme patrimoine exclusif. C'est ni ma nationalité, ni ma mère, ni mon père, ni ma terre. Je veux qu'on me reconnaisse comme algérien. Je ne suis pas dans le chauvinisme. Je veux juste qu'on respecte ce que je suis. Et il veut qu'on respecte en tant qu'Algérien. Au Batara Fouhan. Et aux Arabes de l'Algérie, en tant qu'écrivain, aux Arabes de l'Algérien, Algérien, c'est une création française. Il veut qu'on le respecte en tant qu'Algérien. Et je ne veux pas qu'on me respecte en tant qu'Algérien. Je veux qu'on me respecte en tant qu'Africain. C'est ce qu'il fallait dire. أيونو بطار كمل داود راه سميه كي حارق دينا ربي قماي ما جمون فيش. Merci Madame la Présidente. Monsieur le Ministre, l'écrivain Boualem Sansal est emprisonné pour actes terroristes ou subversifs, nous dit l'Algérie. Cette séquestration arbitraire évoque le sort de Solzhenitsyn ou de Václav Havel. Il semblerait qu'Alger cherche de nouveau à nuire à notre pays. On pourrait penser que la cause serait la reconnaissance par la France de la marocanité du Sahara occidental. En réalité, tous les prétextes sont bons pour attaquer la France. Face à l'expression de cette haine, que représente Boualem Sansal si ce n'est le bouc émissaire des tensions entre nos deux pays? Il incarne le courage dans ce qu'il fait et dans ce qu'il dit, lui qui, d'une voix longtemps inaudible, a dénoncé les ravages de l'oppression islamiste. Son crime, aux yeux du pouvoir algérien, serait d'être devenu français et pire encore, d'aimer la France. L'Algérie s'accommode avec son histoire, ne cache pas son mépris envers les Juifs, les Harkis et plus largement les Européens, au premier rang desquels les Français. Que dire des traitements discriminants et cruels qu'elle inflige aux Berbères, aux Kabyles ou encore aux femmes? Si la France a encore quelque chose à montrer aux les Républicains. Merci Madame la Présidente.
عتبون عبد الوقتيك واقيلا عكماصينا التكوين عكماصينا التكوين زراك دينا في الحاجة عتبون شتدون 24 هاد السفاض اكل قبايل اكل قبايل ترضى الحبسة السفاض نعمول شي تسروي في الله ذا قالك ديني يا مسيو تبون حمله بركان يقدر هضران زرا بلي سمع سيصدي شتدون 24 tu vas faire sortir tous les Kabyles de la prison sinon tu vas le regretter خاطر سي بون يكفى الفيلمي واش شو كدير قيمن تورا ولاش وين كيرفدن هاني الصغليك وذا شو كدير قيمن تورا قيمنا كدير قبايله كي ماك حدن او تحدونا لان المينوريتي بغانا كحدن نكينو تحدو غارا بارمي لا ماجوريتي كنت حد دارا نكوني اون تو سوتيان با او جامي كي بوليغ جامي كيرفض عفتو ايونو خبيت ايونو حركي امس الحرام يبوين يشوضن يسرغن ينغان يخدمن اين نديري يتمور تقبيلي دونك تبون سدون 24 à partir de ça اكلي ديتوني بريزوني اكلي ديتوني تبوض على حبس اهني الشفاض ايميدياتمون اولي وارده يكفى الفيلم ثاني ميرث احد حلو في الاول سي بون انا رجو اش يخدم الرخيص نتبون مواج مدرسه طوا يا تبون بالعربي باللغه العربيه لازم تخرج كاع القبايل انا مانيش عربيه يا طحان موا جو سوي افريقيا انا افريقي ما نهضرش العربيه تاعك ما نهضرش العربيه تاعك انا نهضر قبايليه هذه لا تا لونغ يما امبوزي بالدرع باش نهضرها وما نعرفهاش وما نهضرهاش راني فرصتني tu me forces pour parler cette langue de merde qui ne vaut rien du tout qui est utilisée uniquement dans la mort avec Azraïen avec l'Okhar avec il n'est pas utilisable dans la vie. C'est une langue qui n'a aucune valeur dans la vie. Voilà. وسعنا لا فالور وسعنا كل قيمة للدونيس اللغة العربية ثان ميرث نون أحد حلو في الأول.